آہدی ہے، اجازت ݙیو، اڳلا طریقہ میݙے کول ہے۔ اے آہدے، ݙسا کیڑھا طریقہ؟ اے آہدی ہے، میں 40 او عورت تیار کردی ہاں، جنہاں دے شوہر کربلا موجود ہن مگر جنگ شامل نہیں۔ ہائے ہائے۔ تے او میں صدقے ݙیواں۔ بڑا میکوں آپ کوں رووݨ آندا ہے انہاں لفظاں تے۔ تے آہدی ہے تے میں منت کریساں حر دی زوجہ دی، جیندے شوہر کوں دھی علی دی کربلا ݙاہویں آلے ݙینہہ بھرا سٹا۔ اڳے اڳے پاݨی چا کے ٹرسی زوجہ حر، پچھے اساں 40 عورتاں ٹرسوں پاݨی۔ ساݙے کولوں قبول نہ کریسی، حر دی زوجہ کوں حسین خالی نہ کریسی۔ پڑھ چھوڑیے میں تمہید میں، اتنا تاں وقت ہی نہیں ہوندا بڑے جلدی۔ مشکاں بھریاں نے، کھاݨاں دے طبق چائے نے۔ اس تیاری تک کجھ اندھیرا ہو ڳیا۔ زوجہ حر آہدی ہے، اندھیرا ہے، تھوڑا جیہا فاصلہ ہی ہے، چھوٹے چھوٹے چراغ روشن کرو جو رستہ نظر آوے۔ بس چراغ جلݨ دی دیر، تڑپی ہے میری سائیں، جلے ہوئے خیماں دی سواہ توں اٹھی ہے۔ یا یہ فضہ، ہر مستور کوں آکھ، ٻچے سنبھالو، او لٹݨ والا قافلہ آ۔ تے تڑپن پر بدل۔ زوجہ حر سمجھ ڳئی، ساݙی آوازاں سݨ کے، ساکوں ݙیکھ کے ساݙے سائے، اے گھبرا ڳئے۔ پہنچݨ توں پہلے کوئی ایسا اپݨا طریقہ اپݨاؤں نا، پردہ داراں دا خوف ختم تھی، نہیں تاں ساݙے پہنچݨ تک اے تاں مر ویسن۔ اے اتھائیں رکو، مشکاں پاݨی دیاں رکھو، طبق کھاݨے دے رکھو، سر توں چادراں لہا کے دوپٹے کمراں بنھو، سراں چ مٹی پاؤ۔ ساراں توں پہلے میں آکھساں، ہائے حسین۔ ہائے، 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 ہائے۔ بس تساں نال آکھائے، ہائے حسین۔ جیڑھے ویلے اساں ہائے حسین آکھسوں، بی بی آکھسی، کوئی پرچاوݨ والا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مکاݨ آ ڳئی ہے۔ سیݨ دا خوف ختم ہو ویسی۔ او میں صدقے تھی پوواں۔ تے جیڑھے ویلے ایں قافلے مکاݨ دی شکل بݨائی ہے نا، تے زوجہ حر آکھے، ہائے حسین، ہائے ابا۔ فضہ آہدی ہے، سیݨ گھبراؤ نہیں، اے لٹݨ والے نہیں، اے کوئی پرچاوݨ آندا پیا۔ بی بی آہدی، اتھاں وت پتہ کر کون ہے۔ دائی جلدی نال ولی ہے، سیݨ، بھرڄائی آ ڳئی ہے۔ زوجہ حر آ ڳئی۔ بی بی آہدی ہے، دائی وت میں ٻہندی نہ۔ او ساکوں پرچیسن، اساں انہاں کوں پرچاوݨ لڳے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کدی پتہ۔ سبحان اللہ، زندگی ڈھیر ہے۔ سوائے جی میں نہ۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ جی، او ساکوں پرچیسی، میں بھرڄائی کوں مکاݨ ݙیساں۔ اس دا شوہر مارا، ٻیل مارا، نوکر مارے، ݙو پتر مارے۔ یقین کرا ہے کہ جیڑھے ویلے مکاݨاں ہک ٻئے دو ٹریاں نا، تے جیڑھے ویلے قریب پہنچیاں، تے ہوئے ماتم، ایویں لڳدا آسمان زمین تے لہندا۔ پیراں تے آ ڈٹھی، آہدی ہے، سیݨ، پہلے کیندی مکاݨ جھلیسیں؟ بی بی آہدی ہے، بھرڄائی توں ݙسا، پہلے توں کیندی مکاݨ جھلیسیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں حق ادا کر ݙتا امام محمد۔ حر دی زوجہ آکھے، پہلے کیندی سیݨ مکاݨ جھلیسیں؟ بی بی آہدی ہے، توں ݙسا، پہلے توں تیݙے شوہر پور کوں آخری ٹائم میں بھرا سݙا ہا تے سلام بھیجی ٹائم۔ جو منگݨا چاہندیں منگ، میں امیر المومنین دی دھی ہاں، 18 بھراواں دی بھیݨ ہاں۔ مرضی الٰہی دے اساں پابند ہیں۔ کیا منگݨا چاہندی ہیں؟ کوشش کریندی ٻولݨ دی، ٻولیندی کیوں نہیں؟ آہدی بی بی، ہک حسرت گھن کے آئی ہاں، ہک عریضہ گھن کے آئی ہاں۔ بھرڄائی ݙس کیا منگݨا چاہندی؟ بی بی ہمت نہیں تھیندی، میں ناں کیویں چاواں؟ بی بی آہدی نہیں، میں حوصلے نال سݨساں۔ کیا منگݨا چاہندی؟ سئیں ٻیا کجھ نہ منگݨا چاہندی۔ تہاݙے ٻچے تریجھا ݙینہہ تسن۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو چا۔ اے ٻالاں واسطے میں پاݨی بھر گھن آئی ہاں۔ ٻیٹھی ہو مجلس اچ۔ ترائے دفعہ میݙی سئیں ٻیٹھی ہے تے وت اٹھی ہے۔ آہدی ہے بھرڄائی جلدی ݙسا، کیڑھے دریا دا پاݨی؟ سئیں آہدی ہے، کیڑھے دریا دا؟ سر جھکا کے رو کے آہدی ہے، ہے تاں فرات دا۔ ہائے، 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 ہائے۔ ہے تاں پاݨی فرات دا۔ سئیں ݙوجھی ڳالھ کر کے آہدی ہے، بھرڄائی، ہولے نہ چا، متاں اصغر دی ماء سݨ گھنے۔ آکھے چا، میݙا تاں ترائے ݙینہہ تے ترائے راتیں دا تسا ماریا۔ میݙا تاں نہ ٻولی ٻول سڳدا، نہ ماء کوں مار سڳدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وݙا اچا تے ٻہوں سوہݨا سوال ہے۔ آپ سئیں بسم اللہ کرام، آباد و شاد رہو۔ تہاݙی عقیدت پسند فرماوے۔ بس ݙو جملے تبدیلی لہجے نال سݨو چا تے میں ماہوار علماء ذاکرین کوں وقت ݙیواں۔ میں صدقے تھی پواں۔ منٹ ادھا زیادہ تھی ڳیا ہووے، معاف کر ݙیسو۔ وقت بڑا قیمتی ہوندے مجلس عزا دے وچ۔ سئیں آہدی ہے، میں پاݨی نہ گھنساں، متاں اصغر دی ماء پاݨی دا ناں سݨ کے مر ونڄے۔ لوٹے ہور منت کریندی کھڑی، مگر سئیں پاݨی قبول نہیں فرمایا۔ ایہو منظر حسین دے مہاری ٻچڑے سجاد ݙٹھے، رت ول کول آ کے آہدے، پھپھی اماں، پاݨی گھنݨ واسطے مجبور کݙاہیں نہ کریساں۔ منت لا، تھوڑی دیر آسمان دا منظر ݙیکھ۔ علی حسین کیا ݙٹھے؟ جنت کوثر دا کنارہ، ترائے کرسیاں لڳیاں ہوئیاں، ادھ اچ کرسی تے حسین ٻیٹھے، سڄے نانا محمد ٻیٹھل، کھٻے بابا علی ٻیٹھل۔ نانا کوثر دا پاݨی ݙیندے، حسین نہیں گھندا۔ بابا کوثر دا پاݨی ݙیندے، حسین نہیں گھندا۔ رو کے آہدے، کیویں پیواں یا میری سکینہ تسا۔ میݙے سینے دا تعویذ، میݙے ہاں دا سکون، معصومہ تسی۔ میݙے ٻچے تسن، میݙے پردہ دار تسن، میݙیاں بھیݨاں تسین، میݙیاں بھرڄائیاں تسین، میݙیاں دائیاں تسین۔ ممبر دی قسم ہے، سارے ݙکھ علی حسین کوں بھل ڳئے۔ علی سجاد، میں تاں سمجھا شہادت دے بعد میݙا حسین تسا، کوثر نال سیراب ہو چکا ہوسی۔ ہݨ پتہ لڳے جو میݙے پاݨی پیتے بغیر میݙا حسین اڄݨ تسے۔ سجاد آہدے، پھپھی اماں، قیامت تک تساں پاݨی نہ پیتا، حسین کوثر نہ پیتی۔ اس ویلے بی بی آہدی ہے، سجاد، میں ہر ݙکھ برداشت کر سڳدی ہاں، مگر حسین دا زیادہ دیر تسا رہݨا برداشت نہیں کر سڳدی۔ ہتھ ودھا کے آہدی ہے، بھرڄائی، پاݨی ݙے۔ سبحان اللہ۔ بی بی آہدی، اگر میرا حسین قبول کریسوں تاں حسین کوثر پیسی۔ حسین ٻہوں تسے، زیادہ تس، میں حسین دی نہ برداشت کردی۔ ترے ݙیہاڑاں تے ترے راتیں دے بعد پہلی دفعہ میݙی سئیݨ دے سڄے ہتھ تے پاݨی آئے دریائے فرات دا۔ دنیا دی کوئی تاریخ نہیں ݙسیندی جو سئیݨ پاݨی پسند کیتا ہووے یا پاݨی پیتا ہووے۔ کہیں ویلے بی بی سڄے ݙیندی ہے، کہیں ویلے کھٻے۔ ہکلاں مار کے آہدی ہے، سکینہ، پاݨی آ ڳئے۔ سینے تے ہتھ لا لا کے۔ ہائے حسین۔ شہزادی، بکھی دا دامن آ نہ، پر کتی مامے آئی کھڑی ہے۔ کیوں؟ پاݨی ہے۔ شہزادی ݙو قدم پچھاں تھی۔ ایویں پھپھی دو ݙٹھا۔ پھپھی اماں، جیویں آکھسو میں اونویں کریساں۔ مگر ہک ڳالھ دا جواب۔ پاݨی آئے، تسے تاں تساں ہی ہاوے۔ پہلے آپ کیوں نہیں وے پیتا، میکوں کیوں یاد کیتا؟ سئیݨ آہدی ہے، سکینہ، میݙا بچپن ہئی، میں نانے محمد کوں سݨا ہا۔ انہاں فرمایا، جݙاں کہیں گھر اچ کوئی نویں شے آوے، پہلے وݙے استعمال نہ کرن، انہاں ٻالاں دا حق ہوندا ہے جیڑھے ساریاں توں چھوٹے۔ پتھر دل دا تاں میں ضامن ہاں، ایہا ڳالھ سݨ کے سکینہ جام چا کے بگداد دو بھڄ پئی۔ شہزادی چند قدم دوڑی آئی، عالیہ سئیݨ ٻالے قدم چائے۔ معصومہ دا مونڈھا نپ کے آہدی ہے، معصومہ، میں تاں تیرے واسطے نہیں پیتا، تساں ہاں۔